أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم كما صليت على إبراهيم وعلى آله إبراهيم إنك الحميد المجيد. حسبنا الله ونعم الوكيل. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. السلام عليكم ورحمة الله وبركاته. وحنا كسلام يا دمان ومد برنامج ذا كحرا وأنيق أمامسا وأنيقو أمامسا وحنا إذين وضع ما أنتيتو أو غوريا إذين وضع أو غوريا إذين وضع فرحت بان إذين وضع أنت إتشعل فرحت بان إذين وضع حنون كيل يقصو الشيء اللي يقول يري وحاقو هي كانسر ما أنت هدران أختار كسو صعدا haddaan dhaqtar ka soo socdaa Arizona waan daraaf gareynaya waxaan rabaa inaan idin sheego in cancer free baa la igu yiri cancer free I don't know waxa la dhaho marka I am so happy I'm so glad alhamdulillah rabbil alamin ilaahay baa cudurka keena ilaahay baa caafimaadka keena Arizona waa daraaf gareyna waa iyadaan buurahaadii adduunkeedu waa kuwaasa waxa waay Ilaahay baa caafimaadka keena Ilaahay baa cudurka keena in qof kastana waxaad ogaataan waxaad qarsato waxa kaaga fiican waxaad sheegtaa kaaga wanaagsan waxaad qariso waxaad sheegtaa kaaga wanaagsan sababtu waxay tahay hadaad wax qariso adiga leey kugu ekaanaysa hadiisa aad wax sheegto أمد إلهي قف للاجره إلهي باعوك أمد إلهي قاربا للاجره قاربا عرب كودل لساريني هاي أمد إلهي قاربا عرب كودل لساريني هاي قاربا دعوذ إلهي أقبل إياه انت إيد دعيسي انت إيد دعيسي انت عافماتك إلى الشعل انت عذرك إلى النعب يا إله وين واحد كأبحان إذين ويدين يا إيان إله وين واحد كأبحان إذين ويدين يا إنن إلهي عذر إذن تصن إن إلهي عافمات إذن سيو إن إلهي عافمات إذن سيو بان إلهي إذن ويدينا يا أولاد ديننا إلهي إذن حفظه وحلا قريو إن إنو كقذبنا وإن أنكو حسابتنا وحلا قريو إن أن كقذبنا وإن أن كو حسابتنا صابت وحويا وحلا قريو قرن باكو جرا وحلا قريو قرن باكو جرا الكاس وحايقو الرئيس بور burtaas waa buuraha Arizona ka mid tahay Arizona buuraheeday ka mid tahay marka waxaan rabaa inaan idin sheego cudurka Allah keena caafimaadka Allah keena in caafimaad laguma waaro in cudurna laguma waaro waxa loo dhintaana waa geeri waa taas buuraha Arizona kuwaasa buuraha Arizona labada dhinacba way iga xigan dhinacaas iyo dhinacaasba way iga xigan buuraha Arizona marka inaad ogaataan cudurka iyo caafimaadka ba ilaaha weyn oo waaxidka inuu keeno taas Arizona iyo si horeysa dantoonkeedii waa kaasa Arizona waa taas saxaarahaas aan ku noolahay waa kaasa cactuski waa kaasa cactuska I think inuu yahay qabo inuu qabo yahay umaleynaya cactuska geedka la dhaw magaciisa waa raadinaya laakiin inuu qabo yahay umaleynaya inta idaawata انت اجعل انت عذرك ايغا نعيب انت عافماتك ايغا جعل وحان اذن ليه يهي الدنيا اخرى عافمات كوارا نبات كوارا وحان اذن ليه يهي ملك سد الدنك دع الذي سكاق النوشيهين واذيقو داوتان يوتيوب كيغا داوتان سبكرايب اي سارا عدو ميل وحبا من نقضه قفك حاسد كاهي ميل مقارو قفك وناكسن با وناكسن قفك قلبك فيعن با فيعن qof haduu ku nicib yahay waxba kaama qaadi karo haduu ku jecel yahayna waxba kaama qaadi karo labada dulmiga ku heshiisa markiiba waa diriraan dumarada waaweyn oo gabdhaha yararka ku ceyrsanaya baraha bulshada oo nimankooda masuuradooda soo dhigayaan ha ka joojiyeen waxaas waa ceeb gabdhaha waxa weeyaan waxaad u dhaafaysaan malahan marka please hadaad ninkeeda jeceshahay mid kale suuqa ka raadsada marka gabdhaha anuu hadda magacyadiina ma sheegayo laakiin so far laba dumar oo arkayay oo gabar yar iyo wiil nin wiil yar oo isqabaan ay soo dhigayeen baraha bulshada waa arkayay please ka joojiye baraha bulshada gabadha iyo ninkeeda
وأقنعي إن من الآن شرته وأمنتني إن من الآن شرته لكن عروري يرى ضلي كرتان هكون مشغول إننا تدعيتكم مشغول إنسان أنا جاهرين الأقوم مشغولي أنا جنوصو مشغولة مركب حائد الله هي صومالية قرصي هل إسكدايو صومالية قرصي هل إسد هل إسكدايو صومالية دلمي هل إسكدايو صومالية بنت هل إسكدايو أن كوينا نوحي على بدن أقلتن وتعسى ماشان كدر أفكرين أيه ساسا أنتر أفكرين أما قال هذا مركب وإذا سلام أيه وإذا شعل هاي وأركيسان هو يوين صومالية دللي هاي المهو ذي بدلي وحاويان عرور يريرون أن وح عشنا يجرينن أو أن أبي علينا يجرينن أو أبي مركي هبرتي كلاتقان وكسو درايو خلادات بدن باتشرا وح بدن والله إذين شاقيون إذين كدقي لبسنا إيو بركه هربا مالن والباب صومالي ذا كرعة أنا وإذين شعلا هاي إذين كمان الدالاي إنتا نولا هاي دي هدان إنتان إلهي وحان كبرية كوة إقبرتي كوة إقبرتي إن رمت الله شاقو الله هلو إني دي هلان لكن so far هذا كانسر كي هو free كانسر بقى اللي يقول يري free كانسر كم هاي اللي يقول يري الحمد لله رب العالمين ما هداس إلهي بأسقناتي ما هداس إلهي بأسقناتي الدوم هذا إلهي يسود عيينه وحند لا يهي إلهي أجر إيه حسناتها إذا كسيه إلهي متقن نايته إذا كنا أنت عذر قبت عذر كالله كقاضي إن وحن كلو أم هذ علينا يا مر والبان شعلة هنا أم هذ عليه دولة أمريكا دولة أمريكا وحن ده جار بلاس أمريكا وحن أودها أنا وحويان أنت ما أنت كلية اختكاس لإمريي وبارتان لإمريي وبارتان لإمريي وبارتان لإمريي ت ودم ضد با ودم كله أسوء هذا والله عكوا خرج قريه وما أنا والبابا بنان كأوتاجن جيرينه إلى هاي باقي هي ما تقعنا لكن أمريكا أنا وكنا وتتعو ما أركايو وتتعو حالتها وحي ما عرفت ضيعكم أركايو أمريكا قال بلاس أمريكا أنا وضدك أبال كدرن ميه ضدك أمريكا كو أبال دعميه أنا وحنا هاي قف مروا البابا آمن سن أبرتونيتي لاند إن نشوفه إن دل كان لقي جسور دويي دل كان إنه دل كي يجي هاي إن نشعل هاي أنت سر بقى إن إذا شيء قف كستوبنا وضدك عاد كنا وش هاي هك أبال كدعين thank you ده إلهي باكو خصبي إلهي بأنا خصبي دلك يجي وحن كسويني بانكهلني بيس بانكهلني love بانكهلني respect بانكهلني اختفري بانكهلني عافمات بانكهلني الأولاد يدي يوم تقعنا يتأنقذ لنا استالة أنشرنا لقى قاعدين بانكهلني وحوي وح برشة تالة opportunity بيالة freedom باتالة وح كستوي الله ببانكو أهاي وأنا إذا سلامي يا وأنا جو MMS قف كستو برنامج كده داودو إيسار سبسكرايب قرر دحديثان كهالله يا مانت ميشو والحوغا ودارك لكن إن بضن بعد إفتينيقو أركتين لكن I love you so much وإذن شعلاي سبسكرايبنا إيسارا see you next time.